ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قازاقىستاندىكى بارلىق قازاق ۋە ئۇيغۇر قېرىنداشلىرىمىز، ھەممىڭىزلەرگە ئاللاھنىڭ گۈزەل سالاملىرى ۋە رەھمىتى بولسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىڭىزلەرنىڭ تېنىنى سالامەت، ئىشلىرىنى ئاسان قىلسۇن. مۇشۇ نەچچە كۈندىن بېرى قازاقىستاندا بولۇۋاتقان خىتاي كونسۇلىنىڭ ئالدىدىكى 60 ياشتىن ئاشقان ئانىمىز خالىدە ئانىمىزنىڭكى قىلىۋاتقان ئۆزىنىڭكى پەرزەنتلىرىدىن خەۋەر ئالالمىغانلىقى، مۇشۇ خىتاينىڭ قىلىۋاتقان ھەقسىزلىقلىرىگە قارشى ئۆزىنىڭ ئاۋازىنى ئاڭلىتىش ئۈچۈن خىتاي كونسۇلىنىڭ ئالدىدا ناھايىتى پىداكارلىق بىلەن، جەسۇرلۇق بىلەن پائالىيەت قىلىۋاتىدۇ. بۇ پائالىيەتنى كۆرۈپ، بىز تۈركىيەدىكى قېرىنداشلار بولسۇن، مەيلى دۇنيانىڭ قايسى يېرىدىكى بارلىق قازاق ۋە ئۇيغۇر قېرىنداشلار ناھايىتى خوش بولدۇق، ناھايىتى تەسىرلەندۇق. بۇ ئانىمىزنىڭ قىلىۋاتقان پائالىيىتى يەر يۈزىدە، دۇنيادا ناھايىتى غۇلغۇلا قوزغاۋاتىدۇ، ناھايىتى تەسىرلىك بولۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىزغا، يەنى قازاقىستاندىكى بارلىق قېرىنداشلىرىمىزغا، مەيلى قازاق بولۇڭ، مەيلى ئۇيغۇر بولۇڭ، مەيلى باشقا مىللەتتىن بولۇڭ، بارلىق قېرىنداشلىرىمىزنىڭ، مەيلى خىتاينىڭ زۇلۇمىغا ئۇچرىغان، ئۇچرىمىغان بارلىق قېرىنداشلىرىمىزنىڭ شۇ ئانىمىزنى يالغۇز تاشلاپ قويماسلىقىنى، شۇ ئانىمىزغا ھەمكارلىشىپ، ياردەمدە بولۇپ، پۈتۈن خىتاينىڭ زۇلۇمىغا ئۇچراۋاتقان يەر يۈزىدىكى مەيلى شەرقىي تۈركىستانلىق، مەيلى باشقا يەرلىك بارلىق قېرىنداشلىرىمىزنىڭ يېنىدا بولۇپ، بىزنىڭ مۇشۇ زۇلۇمدىن، مۇشۇ خارلىقتىن قۇتۇلۇشىمىز ئۈچۈن بىزگە يار يۆلەكتە بولۇپ، شۇ خىتاينىڭ زۇلۇمىغا قارشى تۇرۇپ، خىتاي كونسۇلىغا چىقىشىڭىزلارنى، شۇ خالىدە ئانىمىزنىڭ، يەنى 60 ياشتىن ئاشقان شۇ ئانىمىزنىڭ يېنىدا تۇرۇپ بېرىشىڭىزلارنى، ھەمكارلىشىشىڭىزلارنى ئۈمىد قىلىمىز. ئاللا ھەممىڭىزلەردىن رازى بولسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭ بۇ زۇلۇمدىن قۇتۇلۇشىنى تېزلەشتۈرۈپ بەرسۇن. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى يېقىنلاشتۇرۇپ بەرسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بارلىق شۇ قازاقىستاندىكى قېرىنداشلىرىمىزغا رەھمەت قىلسۇن. ئىنشائاللا، ۋەتىنىمىزنىڭكى دەۋاسى، ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىق ئىشىكى، ئىنشائاللا، قازاقىستاندىن باشلىنىدۇ. بىز بارلىق ئۇيغۇر خەلقى، قازاقىستانلىق قېرىنداشلىرىمىزنى، قازاق قېرىنداشلىرىمىزنى ۋە بارلىق ئۆزبېك ۋە شۇنىڭغا ئوخشىغان مىللەتداشلىرىمىزنى، دىنداشلىرىمىزنى ناھايىتى ياخشى كۆرىمىز، سىزلەرنى سۆيىمىز. ھەر دائىم سىزلەر ئۈچۈن ياخشى دۇئالاردا بولىمىز. ئىنشائاللا، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن، قازاقىستان تۇپراقلىرىدا، يەنى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ چېگراغا يېقىن بولغان شۇ رايونلاردا، قازاقىستان رايونلىرىدا خىتاي زۇلۇمىغا قارشى ئومۇميۈزلۈك قوزغىلىشىڭىزلارنى تەشەببۇس قىلىمىز، ئۈمىد قىلىمىز. قازاقىستاندا خىتاي ناھايىتى كېڭىيىۋاتىدۇ. سوتسىيال مېدىيادىن، ۋىدېئولاردىن كۆرۈپ تۇرۇۋاتىمىز. خىتايلار قازاقىستاندا بولسۇن، قىرغىزىستاندا بولسۇن، ناھايىتى ھەقسىزلىقلارنى قىلىۋاتىدۇ. ئادالەتسىزلىكلەرنى قىلىۋاتىدۇ. قازاق قېرىنداشلىرىمىزغىمۇ زۇلۇم قىلىشنى باشلىدى. شۇنىڭ ئۈچۈن ۋاقتىدا بۇ خىتايغا قارشى ئويغىنىشىمىز كېرەك، ھەرىكەتكە ئۆتۈشىمىز كېرەك، خىتاينىڭكى زۇلۇمىنى توختىتىشىمىز كېرەك. بولمىسا، بۇ خىتاينىڭ زۇلۇمى يەر يۈزىگە كېڭىيىپ، بەلكى قازاقىستان، قىرغىزىستان ۋە شۇنىڭغا ئوخشىغان باشقا ئۆلكىلەرگىمۇ يېيىلىپ كېتىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن بارلىق قېرىنداشلىرىمىز جەسۇرلۇق بىلەن، شىجائەت بىلەن خىتايغا قارشى تۇرايلى. ئوسمان باتۇرنىڭ ئىزىدىن ماڭايلى، غېنى باتۇرنىڭ ئىزىدىن ماڭايلى. ئاللا ھەممىمىزدىن رازى بولسۇن. كۆرۈشكىچە ئامان بولغايسىزلەر. سىزلەردىن تەكرار-تەكرار شۇ خالىدە ئانىمىزنى يالغۇز تاشلاپ قويماسلىقىڭىزلارنى ئۈمىد قىلىمىز. كۆرۈشكىچە ئامان بولغايسىزلەر. ئاللاھقا ئامانەت.